أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. سورة احزاب آیت نمبر 72 یعنی دعا او یایم سی پارا دا دو وشتما. لکہ سورة احزاب کے دیر آیتنا منگتا ستا دا سے بیان کرل چھے ہوئی سرا بے انتہا ظلم شوئے ہو. او باز منگڑت روایات دہاغے متعلق گڑاو شیو لک لا تکونو کالذین آزو موسیٰ فبرأہ اللہ مما قالو. یا دین علاوہ چکم آیاتون تیر شلو پیو آیت پدے کے دا دو او یایم ہم دے بہت تا دا دے ترجمہ دا امت مفسرین چی چوک دا دین تکہ داران دی اول زمانے نا مجوسو چکم بنیاد یا خید ہے او کمی معنی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پوگو باندے پزور بار کری دی اغو معنو باندے امت روان دے او دا دی منگڑتو تفسیرونو او دا منگڑتو معنو دا تحفظ دا پارا مولا یو عظیم ایجنٹ تے او اغسرا دا تو پہ گلے دی چغیتا یویلی شیو گلے دا کافر بلا گلے دا زندیق بلا گلے دا اسلام نا خارج بلا گلے دا منکر حدیث بلا گلے دا منکر اہل سنت والجماعت بلا گلے دا منکر دیوبند منکر اہل حق بلا گلے دا معتزلی بلا گلے دا پرویزی دا حقا گلے دی چھ دا دغو دا یرے نئے خلق قابو کرے رہے دا معنی با منی کنی بیا با زندیق بینو خلقوی چھ زندیق نشم ہم دا قمانہ ٹھیکتا دا زچ سویم دا با معنی کنی دا اسلام نا خارج بینو خلقوی چھ اسلام نا خارج دینے ہم با دا قمانہ ٹھیکتا منگ ویو چھ دا طول گلے منگ تا قبولی دی کہ اسلام نا مخارج ہے اس تا دے اسلام نا منگ خارج ہے ستا اہل سنت نم خارج تو چی کم چاہتا معتزلی وائی دقا زمان قبول چاہتا پرویزے وائی چاہتا کافر وائی چاہتا من دقا دا طول سیزو نمان گئیو خدا مانا منگ نمانو چی کم اتا کردے دا منگ آگا مانا منو چی کم قرآن سر خلگی دوی دا مانا کردے دا انا عرضنا الامانتا یقینا منگا پیش کو دا امانت دا قرآن دا احکام دا اللہ علی السماوات والارض پاسمانونو پزمکو والجبالیو پغرونو فا ابینانو اغو طولو انکاروک ان یحملنا دا پرتکولو دا دینا واشفقنا منها ویردل دا دینا وحملها الانسان نو دا اللہ دا حکمونا دا اللہ دا قرآن چکمینا غرونو زمکو اسمانونو تے انکارو کو انسانوی چی جیس زمواری ہم لبیت ستا دا حکمونا ما تا منظور دی انہو کان ظلوما جہولا وی دا انسان انتہائی ظالم دے و جاہل دے خاچی اللہ پاک دا حکمونو نا غرونو سمندرونو زمکو اسمانونو انکارو کو نظالم و جاہل خواقشو چی انکارو تے و کو انسان چھے ہوئے چھے لبیک زی پرتکون نگت سنگا ظلومن جہولا شا داد دی معنی
او پا دے معنی کی دیر قباحتون دی یو قبح پکے دا دے چھے اللہ تعالی اسمانون و ازمکو توائی چھے اعتیاتا یعی تاسو خخیو کنا خخموی رازے وللہ یسجد ما فی السماوات و ما فی الارض زمک کی چیز دی اسمانون کی چیز دی دا ہر سے اللہ تتابع دار دی من دابتن والملائکہ وهم لا يستكبرون کدی کی زند سری دیو کا ملائک دیو کا عرف سے چھدے اغد اللہ تعالی دو حکم نہ انکار نہ کئی یخافون ربهم من فوقهم دبرنهم اللہ نہ یریگی ویفعلون ما یؤمرون او اغد سے کئی چھ صورت اللہ حکم کرے وی نو قرآن خوئی چھ دازمک اسمانون کی ہر صد اللہ تابع دار دی او توئی چھ دلتا اللہ تعالی ورتا دا امانت دو قرآن ورکو غوتے چھ نجی بل خواہیوسا منگ نیو ذمہ وار کل لہو قانتون دا خود قرآن یا تون دی نو چنگ چھ ہر شے دا اللہ تابع دار دے او توئی چھ انکار اوکو معنی غلط کڑے دا ان یحملنہا حمل الامانت چھ دے محیط المحیط د لغت کتاب دے تاج العروس د لغت زور کتاب دے اغو دا معنی کڑے دا چھے حمل الامانت مطلب دا دے چھے امانت کی خیانت نو معنی دا دا انا عرضنا الامانتا یقینا من پیش کو امانت دا احکام والا سماوات پاسمانون باندے والارض او پزمکا باندے والجبال او پغرون باندے فابینا نحقو انکارش وال ان یحملنا آچ خیانتو کی دیکے واشفقنا منها او ویر دلد خیانت کولونا سمرا اسمانونا او زمکے او انمرد سپگمیدا سیاری دی کری دی ملائک دی کا آغا حیوانات دی کا جمادات دی کا ونی دی کا بوٹی دی کا سلابون دی دی طول تا اللہ تعالیٰ خپل قانون پیش کر نو طولو امانلو مرتوی لی دی چی تب پدے مدار کے گرزی لکونا کالا کی گی چی گرزی یو سیکنڈ خودے را غط خبر دا ما دا تحقیق ستا سمخ کی کڑے ہو چی کد سیکنڈ یو لاکھ ہی سیشی او لکمہ حساہم سستی و تیزین مر اکڑا نو لفسدت السماوات والار ارشے بورانش کسکن لکمہ حساہ شلم زرمہ حساہ ہم کمے اوزیتے اوک آسمان ازمک بورانش سپگمے تیویلی دی آگا خیانت نکی پخپل دستور مطابق گرزی ونو تیویلی دی ونی پخپل دستور آغو خیانت نکئی ہواگانی خیانت نکئی کانی خیانت نکئی سمندر خیانت نکئی وچی خیانت نکئی ملائک خیانت نکئی جناور خیانت نکئی خر تیویلی دی چھتا زما دے انسانانو بارو چھتاوا مرشی عجز خو بار نپریدی اتشے خیانت نکئی اللہ فرمائی انا عرضنا الامانتا یقیناً منگ پیش کرو دا امانت دا احکام ہو چکم احکام دی دا ہر سے دا پارا اللہ تعالیٰ اخپل احکام نازل کری دی او چالا اختیار ور کرے دے او چاہتا اختیار ندے ور کرے علی السماوات پاسمانونو باندے دا احکام ہو او دا قوانینو امانت پیش کر والارد او پزمکو باندے والجبال او پغرونو باندے فابینا نوہا ہوئی انکارش وال ان یحملنہا چھ خیانت دیو کی پدی حکمونو کیا ہوئی دا خیانت کولونا انکارش وال یعنی ہا کوئی دعو منلا چستا حکم دے منگ بے پسرستر گو باندے منو منگ بدے کی ہچ کمے و بشین کو و اشفقنا منہا او ویر دل پاگے کی دا خیانت کولونا و حملہ الانسان او دا بار دا خیانت پدی کی انسان و چتک چی دا خیانت پدی قوانینو کی صرف سوک کوی انسان خیانت پکی کے
انه کان ظلوما، یقینا دا انسان دا گناہگار انسان چې دا خیانت کوي دا الله په قوانینو حکمونو کې، دا ظلوما ډیر لوی ظالم دے، جهولا اور ډیر غټ جاهل دے. څه د پاره دا انسان ولی نافرمانی کیږي، ولی دا امتحان کے دا فیل کیگی؟ اللہ فرمائی لیعذب اللہ، انجام کار دا دے چھ عذاب ور کی اللہ المنافقین والمنافقات، منافقان و سڑو او منافقان و خزتا، والمشرکین والمشرکات، مشرکان و سڑو مشرکان و خزتا. نوچے کم خلق خیانتو کی دا اللہ پہکامو کی اللہ والا عذاب ور کی. ویتو اللہ او رحم کی اللہ علی المؤمنین، پو مومنانو سڑو، والمومنات مومنانو خضو باندے، انجام کارداشی چی چا خیانت کڑی اغلا عذاب ور کی، او چی چا دا اللہ حکمونو کی خیانت نہیں کڑے اغبان دے رحمو کی. وکان اللہ غفور الرحیم، دے اللہ بخنک ان کے او مہربان. بس انا عرضنا الامانتا، یقیناً منگا پیش کو امانت دا احکام دا اسلام، علی السماوات والارض پاسمانونو پزمکی باندے، والجبال اپغرونو باندے، فابینا نوہوی انکاروک ان یحملنا، چی خیانت دیو کی پدے کی اغود خیانت نہ انکاروک، و اشفقنا منہا ویرے دلد دے خیانت کولونا، وحملہ الانسان او خیانتو کو پاگے کے انسانانو، انہو کان ظلوما، یقیناً دے ہاغا دیر لوئی ظالم، جہولا دیر لوئی جاہل. لیعذب اللہ، انجام کار دا دے چھ عذاب ور کی اللہ منافقینو تا، منافقانو خزتا، مشرکانو سڑو مشرکانو خزتا. ویتوب اللہ او رحم کی اللہ پو مومنانو سڑو پو مومنانو خزو باندے. وکان اللہ غفور الرحیم، دے اللہ بخنک ان کے و رحم کا ان کے. بس نندہ دیر دے. وصل اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین. یا اللہ دا حضر جمع ایمان کامل نصیب، زمان گناہونا معاف کا، حاجات شرعی زمان پورا کا، رب دا خلق قرآن طرف تراواڑا، یا اللہ تمام انسانی کتابونا دا قرآن نالان دے کا، رب دا خلق کچھ سنگ پہ انسانی کتابون ایمان راوڑے دے دے نکلک ایمان ورطا پہ قرآن نصیب کا، زمان ملک امن راوالا و دا چاہ دلا سچ دا ملک حقیقتن وران دے ورانی گی او چوک پکی رشوتون آخلی، یا اللہ جیبون چرائی، خدا دا خلق تباہ و برباد کا. اللہم ربنا آتنا فی